Temaşevanên hêja û bi xêr hatin kanala fêrbûna zimanê Kurdî Efrîn. أعزائي المشاهدين أهلا بكم في قناة تعليم اللغة الكردية عفرين. Reng bi zimanê Kurdî الألوان باللغة الكردية. Reş reş أسود. Spî spî أبيض. Sor sor أحمر. برتقالي برتقالي برتقالي. زر زر أصفر. Kesk kesk أخضر. هشين هشين أزرق. أرخواني أرخواني أرجواني. قاورنجي قاورنجي بني. آراوی آراوی زهری. گور گور رمادي. Û niha em ê gotinên Kurdî berdewam bikin. Cewrik cewrik cerûl kelb. Cîger yan jî ceger kebid. Ce ce şaîr. Cejn cejn العيد. جنگ جنگ الحرب. جاجق جاجق خيار بلبن. جام جام زجاج أو بلور. جامر جامر كريم سخي. جان جان الروح. جو جو قماش خام. جارسي جارسي فضيحة. جولبان جولبان جلبان. جوتمه جوتمه شهر نيسان. جودكار جودكار الفلاح. جل جل لباس. جوان جوان الشاب. جيهان جيهان العالم. جینار جینار جیران. Cînav, cînav, الضمائر. Cüzme, cüzme, cezmi. Cûtin, cûtin, مضغ العلكة أو العلك. Çem, çem, نهر. Çayê, çayê, شاي. Çiya, çiya, الجبل. Çêlek, çêlek, فرخ الطيور. Çav, çav, العين. Çîp, çîp, ساق. Çakûç, çakûç, المطرقة. Çaqir, çaqir, نبات مريرة. Çandin, çandin, الزراعة. Çû, çû, عصا. Çog, çog, ركبة. Çol, çol, البرية. Çûna, çûna، أداة استفهام بمعنى كيف. Çop، çop، قشور. Çûk، çûk، عصفور. Çîl، çîl، أشقر. Çêlek، çêlek، بقرة. Çeng، çeng، ذقن. Spas ji we re bimînin xweşî û şahiyê de.